خيرپور جو مير هو. روضي ڌڻي رحمة الله عليه کي چيائينس، مان ٻروچ آهيان، ٽالپر آهيان، حسين جو جهنڊو به کوڙيو اٿم، سيج به ڪڍان ٿو، تون ته حسين جو ٻچڙو آن، تون ته سيد آن، تون ڇو نٿو پنهنجي سهڻي ناني حسين جو غم ڪرين؟ روضي ڌڻي رحمة الله عليه مير کي جواب ڏنو، مير! تو جهنڊو ڪاٺ جو هنيو آ، جيڪڏهن منهنجي ناني رسول الله جي شريعت ۾ اهي جهنڊا ۽ ماتم جائز هجن ها، تو ڪاٺ جا ٺاهيا هن، مان محمد راشد سون جو ٺاهيان ها. سڀئي چئو سبحان الله. حسين جي ٻچن کي وڌيڪ خبر آهي يا توهان کي خبر آهي؟ نه ڪو ڪارا ڪپڙا ڪيائين، نه ڪو ماتم ڪيائين. ان کان بعد ۾ حضرت امام حسين کي وڌ کان وڌ محبت پنهنجي بابي علي سان هئي. علي به شهيد آ، چئو سبحان الله. ڏاڏي جو علي به، ڏاڏي سڀئي علي به. امام حسن حسين ٻئي پٽ آهن، ٻئي کڻي پيء جو ماتم ڪن ها ته بابو اسان جو شهيد ٿي ويو آهي. انهن به ڪونه ڪيو. پر سڀني کان وڌيڪ علي المرتضيٰ رسول الله جي دنيا مان فراق کان پوء چوي ها ته منهنجو محبوب مون کان ڌار ٿي ويو آهي، مان به جيڪر ڪارا ڪپڙا ڪيان، مان علي نبي پاڪ جو غم ڪيان، پٽيان ڪٽيان، نه علي ڪونه ڪيو، حسن ڪونه ڪيو، حسين ڪونه ڪيو، امام زين العابدين ڪونه ڪيو، امام محمد باقر ڪونه ڪيو، امام جعفر صادق ڪونه ڪيو، اهل بيت جي پوري تاريخ ڀري پئي آهي. دوست عزيز! محرم شريف ۾ منهنجا ڀاء توهان امامن جي ياد تازه ڪيو، عالم گهرايو، قرآن پڙهايو، هنن جا فضائل بيان ڪيو، انهن جون ڪمزوريون بيان نه ڪيو، هنن جي بهادري بيان ڪيو. ڀٽائي صاحب رحمة الله عليه فرمائيندو آهي، سورهيه گڏيا سورهيه کڙڳ کلول ڪن، هڻن ڌڙ ڌڙن تي هاڪاري نهڻن، ڪرن ڪنڌ نچن رڻڳ جو راڙو ٿيو. امام بهادر ها يا بزدل ها؟ ڏاڍي گل امامن ۾ دليري هئي يا ڪمزوري هئي؟ بهادري بيان ڪيو حسين جي، حسين جي ضعيفي ڪمزوري بيان نه ڪيو، حسين جي بهادري بيان ڪيو ۽ توهان هروڀرو ڪارا ڪپڙا ڪري انهن جي محفلن جي زينت نه بڻجو، انهن جي محفلن ۾ ويندؤ ابوبڪر کي گاريون ٿا ڏين. حضرت عمر کي گاريون ٿا ڏين، حضرت عثمان کي گهٽ وڌ ڳالهائين ٿا ۽ تون بيٺو ٿو ٻڌين، ڀت سٺو ملئي پوء سبحان الله، منهنجا دوست ڀت تي پنهنجو ايمان خراب نه ڪندا ڪيو، صحابه جي جٿي توهين ٿئي اتي قطعي نه ويندا ڪيو، ڀٽائي صاحب فرمائي ٿو ڏور تنهيء کان لڏ. سبحان الله. ڏور تنهيء کان لڏ، جنهن جي ناهي مهڙ ملهير ڏي. پکاتن پاپين کان پري پرانهان اڏي. هاڻي ڇانگ تنهيء جي ڇڏي، جيڪي ڌنارئون ڌار چرن.